اوست احوال 24 مارچ 2020 کینسر نادرہ گوار زینب جان پا علاج و آپریشن واسطہ اوست میڈیکل ٹیم بانک جنت منظورہ ملیاقت نیشنل اسپتالہ ایڈمٹ کتب کینسر نادرہ گوار زینب جان پنجگور نندوکند کے آئیے یک گردہی ہم کینسر نادراہیے آماچت تو ڈاکٹران گوشگند کے کینسر آئیے بیماری ودی فرسٹ اسٹیجان تو زوتان چزوت علاج و آپریشن کنک بیت اگر نہ آئیے نادراہی جس میں تو کا شنگ بود کم وہ ہمیں درگتا مروچی اوستا اسپتالہ ایڈمٹ کتا و باند آئیے آپریشن بھی زینب جان چشکیا غریب و تنگستی و آئیے پر علاج واسطہ اوستا چکمک لوٹتا و آئیے یہ آپریشن یاکلا کو 7,000 قلدار خرچ بیت کے مرچی چا اوستا نیمگا 5,000 قلدار اسپتالہ جمع کنک گتا دعا و دستبندی کمک گون شما دستبندین کی گوہر زینب جان آپریشن سو بندی واسطہ دعا بکنے تو گوہر زینب جان علاج و واسطہ کمک کو مدد ہم بکنے پگیش سرپدی و کمک کے واسطہ اوست نمائندہ و جاگیرانی گوما نزدیکی بکنے جوہد پا حرکتا اوست پا بیوسا اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان اوست یوتیوب کاریز بزا اوست یوتیوب چینلت که علم سبسکرایب بکنید و سبسکرایب کنگه وسا همی سورین بطنا یک رندی وتی دستا به جنت وتی مهرانی در شانیا گون اوستا بکنید چیا که جهد و هر کسا اوست بی وسا اوست یوتیوب چینل اوست ویلفر ارگنایزیشن کل بلوچانی میراسند